سهڻل جا سينگار بابا دل کي وڻن ٿا او دل کي وڻن ٿا ڏاڍا ٺهن ٿا مزو ته اڄ ٿيندو ڇا ٿا کا. او ڇوڪري سينگاري سينگاري رڳو سينگاري مشي سهڻل جا سينگار سهڻل جا سينگار ڪجهه حياء ڪر ها پاڙو اوڙو ڇا ٻڌي چوندو ڀت ڀت سان لڳي پئي آ ان ڏينهن به مايون مون کي ٻڌائن پيون ته الائي ٽيپ هلائي تو واري نونهن به ڊانس پئي هڻي الائي ڇا پئي ڪري ڪجهه حياء ڪر مڙ ڪجهه منهنجي عزت جو سوچ معشوق جو سوچ ڇوڪرو ٿي ڊگهو متان هڻي ۽ ڪنڌ ڀڃي رکئي ها. مان توهان جو سوچيو آ، ڪڏهن منهنجو سوچيو اٿو؟ ها تنهنجو سوچيو، هاڻي ڳالهه ٻڌ. ٻهاري ڌوهاري ڏئي، گهر کي پوچي هڻي، ڌوئي صاف ڪري، ٿانء ٻانهن ڌوئي ۽ جيڪو آ نه ماني ٽڪي ڪري، منهنجي ماني نه ڪجان. منهنجي مانيء جي ضرورت ناهي، مان وڃان ٿي دعوت تي، اتي دعوت آ اسان جي هڪ جيڏين جي، ها. ڪا ڪٽي پارٽي ناهي، اسان جي پنهنجي پارٽي آ، مان اها اٽينڊ ڪري رات جو دير سان ٻارهين هڪ بجي جهڙي مهل جيڪو آ مون کي هاڻي پڪ ڪرڻ اينديون وري ڊراپ به ڪري وينديون بس پوء مان منهنجي ماني ٽڪي نه ڪجان. هاڻي ڳالهه پوري ٿي تنهنجي؟ ها ٿي وئي. هاڻي مان ڪجهه ڀونڪان؟ ها ٻيو ڪهڙو ڪم آ توکي، وڏن جي عزت ڪندي ناهين. تون وڃين ٿي ڪٽي پارٽيون ۽ پنهنجون پارٽيون جوائن ڪرڻ، مون کي به دعوت ملي آ. منسٽر پٽ ٿو پرڻائي انهي چيو آ اچ ۽ اتي معنيٰ ٿوري مشڪري وشڪري ڪر ته پئسا به ٺاهوڪا ڏيندومانء ۽ جي توکي چپ ۾ ڦرڙي آ ته ڦرڙيء جو به اوڏي ڪرائيندومانء علاج. ڀائي ڳالهه ته ٻڌ، تون ڪڏهن ڪو مير مشڪري جي ڌيء ٿي آن ته تون مشڪري ڪندينء وڃي انهن جي شاديء ۾ ڪاڄ ۾ ڪا اسان جي عزت به سوچ. ها هيء مشڪريون ڪندي وڃي ڪري. چاچي هاڻي مان ليول تي بيٺي آهيان. ها ها. ايڪيول ايڪيول. ڇو نه مان مشڪري ڪندم منهنجي به ڪا لائيف آ. هيڏو مان 5 ڪلو ميڪ اپ ڪري ٿانو پهچون ۽ ٻهارا ڪيان ۽ تون اٿي گهمندي تنهنجي زندگي آهي. چاچي هي هي اسان جون ڪراڙيون هن هن عمر ۾ صفا اهو جيڪا ٻن وڪڙن واري چوٽي به نه ڪنديون آهن، تنهنجا هي ڪيريٽن ٿيل ريبونڊنگ چشما دبئيء جا حالت ڏس، 60 سال جي تون آهين ۽ مان آهان 15 سوري 18 جي. مان ڪانه آهان 60 سال جي آهان، ڪنهن توکي چيو آهي مان 60 سال جي آهيان، منهنجي ڪا عمر ئي ڪانهي ڪا، نه نه. منهنجي ننڍپڻ ۾ شادي ٿي وئي 12 13 سالن جي هيس، وري خير سان هن جو پيء معشوق جو گذاري ويو ته بس پوء مان تي بار پئجي ويا تڏهن مان ٿوري ايج هيٺ هي ٿي تو تي لڳان. بار پيا آهن ته ايڏو فيشن آ تو تي بار نه هجن ها ته ڪيڏا ڪرين ها. بس پوء هاڻي چوندا آهن نه بيواهه کي گهڻو ڪرڻو نٿو ها ٺهي. ۽ ڪپڙا به پنجين پنجين هزارين واريون ڊريسيون ٿيون پائين مون ڏي ڏٺي اٿئي منهنجي حالت ڏٺي اٿو. ڇا ٿيو ٿي اڇي اجري لڳي پئي آن ماڻهو ميڪ اپ جو ٿپيون ويٺي آن هاڻي هي ميڪ اپ ميڪ اپ هي منهنجو ميڪ اپ کڻي اچي ويٺي آن مان چيو وڃي ڌوڙ پائي وري ميڪ اپ ٿي ڪندي اتي گهر ۾ ميڪ اپ ٺهي ٿو ڇا؟ مان ڪانه ڪم ڪندي تالو آهيان. ٻاهرئون ڏنيون ٿي وڃانء ٺهي آ. تالو ٻاهرئون ڏنيون ٿي وڃانء معشوق اچي ته مان هن کي چاٻي هڪڙي ڏئي ڇڏي آ. پئي گهر جي صفائي ڪري ويهي رهو پابنديء سان. اسان عزت وارا ماڻهو آهيون اسان ڪاٿي ها ها. ڇوڪريون ٻاهر ڪڍندا آهيون. خبر آهي ها. تان پاڻ گهمنديون اٿو ۽ مان وري پوچا ڏيندي هجان. مان تون تالا ڏي مان ڀت ٽپي نوريئڙي وانگر ائين ٽپي وينديمانء خبر ئي نه پوندئي. مان رات جو ٻي بجي اينديمانء منسٽر چيو آهي توکي در تي پراڊو ۾ ڇڏي ويندم. لئي ٿيندي ته هاء گلان جي نونهن پراڊو ۾ ٿي گهمي حالانڪه پراڊو مون کان ايڏي وڏي آهي پر چئي ٿو توکي چاڙهڻ لاء به نوڪر رکنداسين. هاڻي اها عزت ٿي ڳالهائين نه تون ڀتيون ٽپي ويندينء. مائي شرم ڪر اڳي چوندا ها ته فلاڻي جي نونهن لوڙها لتاڙيندي آ فلاڻي جي دل ڀتيون ٽپي وئي. مان چوانء ٿي ڪيائين هتي پورو مون کي ڊسٽرب نه ڪر مان کي وڃڻ ڏي مان کي وڃڻ ڏي تون گهر مر. پوء توکي ڪنهن جهليو آ تون وڃ پر مان به وينديمانء تون سڌي رهين ته مان به تنهنجي نونهن آ ۽ رهي ڳالهه انهي معشوق جي معشوق پنهنجي مرضيء تي ٿو اچي وڃي گهر ان کي ڪير چوڻ وارو آهي ته ڪري ڇا ٿو ٻاهر ان کان تون پڇيو آ ته پٽ. چنبو هڻي چوان ٿي ته بس ڪيري رکيان ڪري مردن سان ڪبي آ ڇا ته مڙس سان تنهنجي هاٺ ٿي پئي هلي ته اهو ڇا ٿو ڪري ڪاڏي ٿو وڃي دوستن سان شام جو ويهندو ها آ ها وڃي هوٽلن تي دوستن سان ها. خبر آهي انهن جي دوستن جي مان سڀ واٽس اپ جا نمبر چيڪ ڪندي آهيانس هڪڙو نمبر رکيو هئائين مڪينڪ هڻ ته ڇوري مان چيو وڙهي مانس مان چيو ڇا آهي چي مڪينڪ جو نمبر آ مان چيو ڇا ڪرائيندو آهينس چي مان پنهنجو گوڏو ويلڊنگ ڪرائيندو آهيانس مان چيو هي ته ڇوري آ. باهه لڳي ٿي ڪا باهه کير لڳي واري ٿي. جا سڀ ڇورين جا مڙس نمبر تي اٿو. الزام هڻندي شرم به نٿو اچئي. هاڻي گهر ۾ هججان چوانء ٿي ته وري ڪيائين هتي پورو ها گهمندي مان گهر ۾ هجان اهڙي نوابڙي تون ناهين چاچي سس ٿي پئي آهين نه ته اڇلي اڇلي پاڻ هڻايان ٻه ٽي. مارا پئس ڪري ڪا چور آ ڪا ڍٽي مان هيڏي ڪر مانکي 200 روپيا ڏي. 200؟ 200 روپيا ڏي جيڪي رهي مون ڪڍي وئي 200 روپيا 200 روپيا ڏي. مان ڪاٿي ڪڍيا ته مان 200 200 ڇا اڙي 200 تو ڪيا ٻيو ڪير کڻندو؟ ٻيون ڏينهن مان 50 جو بوٿ به نه ڏٺو آ ڏٺو ئي ناهي ته نه ڪهڙو آ قائد اعظم جو ڪيئن اهي منهن سو واري نوٽ تي ڪيئن اٿس، 50 واري تي ڪيئن اٿس، ڏهين واري تي ڪيئن اٿس، مان غور سان ڏٺو ئي ناهي. اهي بند ٿي ويا، جيڪي 5 رپيا تنهنجي منهن جهڙا ايندا ها نه، تنهنجي منهن جو ڇاپو هوندو هو 5 رپين تي، اهي 5 رپيا به بند ٿي ويا. مون کي به ڪونهن 200 رپيا، مان پاڻ يونگو گهرائي آ پنجين سئين جي، وڃان ٿي ڊفينس. منهن ڏسيس، ينگو جهڙو منهن اٿس، ڏيڏري ڪنهن جاء جي، توکي چوندي ٽرپ ٿي سائيڪل وٺي ڄائي، جي چڪر تي وڃين نه ته شام جو گنج پنيون کنيون اچ، باهه لڳي ٿي ڇا. 200 رپيا ٿي ڏيانس ميڊم کي، انهي ٻي سئي مان مان فالودا آئسڪريم نه کاوان. اونئن به مان سيٽنگ ۾ شروع لڳي پئي آهيان منسٽر جي بورچيء سان. واهه جي سيٽنگ ٿيندي منهنجي ۽ بورچيء جي. معشوق کي ڇا اهو به سائيڊ ۾ پيو هلندو. سرڪاري نوڪري وٺرائي ڏينديمانس چپ هوندو. منهنجي به لئه وڌندي، پراڊو ۾ ايندم ويندم، بورچي ماني کارائيندو. ڪيڏي عياشيء جي زندگي هوندي. چاچيء کي به ڏينداسين مڙئي فطرو وطرو زڪوات وٺرائي. اوه فون ٿي اچي، ڏٺئي جانوء منهنجي فون ڪئي آ.